هلو، ها ڀاء، ها ها، 20,000 صحيح ٻڌايو يار، ريٽ ته سٺو پيو هلي نه. ها، مون وٽ به 10 ووٽ آهن. ها ها، ووٽ پڪا آهن. اڃا ان جو خبر ڪانه، اهو وري پئسا گهٽ ٿو ڏي نه. اسان مخالف پارٽي کي وري 40,000 ۾ ڏينداسين نه. ته سڄا مان وڏيري خبر جو جگاڙ ڪيان ٿو. ها ٺيڪ آ. 20,000 ته آئون وٽ ڪم سي ڪم 30,000. السلام عليڪم. وعليڪم سلام. او وري ليما خان، ليما خان، ڇا حال آ؟ خوش خير چڱو چاڪ ڀلو. ليما ڇا حال آ؟ خوش آهين؟ طبيعت سيٽ آ؟ توهان ٻڌايو سائين، ڪيئن آهيو؟ خوش آهيو؟ خير آ؟ بابا خير لڳو پيو آ، خير لڳو پيو آ. ڪيئن اچڻ پيو ته اسان غريبن جي اوطاق تي ڀلجي پيو. بابا خبر اٿئي اليڪشن، ٻيو ڇا؟ اسان سڄي سال توکي خبر آ پني سني توهان جهڙن غريبن کان ووٽ وٺي ڀوتارن کي ڏيندا آهيو، M N A M P A ٿي ويندا آهن، پوء پيا اسان کي مال ڏيندا آهن، اسان وڏيرن جي لهر هوندي آ. ها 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 ها. باقي اسان جهڙا غريب پيا ائين رلندا آهن روڊن تي. ها بابا اهي مسئلا مسائل پوء هلندا آهن پيا. ڪو چئي ٿو روڊ ٺاهي ڏي، ڪو گٽر، ڪو ڇا. روڊ گٽر ته ٺهيو پر هينئر ڏس ٽائيم ڪهڙو پيو هلي پيو، ماڻهو غريب ويچارا روزي ۾ تنگ آهن، ٻيو نه ڪا سٺي مزوري. ها ڀائي هي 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 انگوٺو. اڇا. ها. چلو صحيح آ سائين، ٻيو ٻڌايو اسان ٻيو سائين ڪيئن خدمت ڪيون. بابا تنهنجي نالي اسان کي خبر پيا ته 10 ووٽ آهن ليمي خان جي گهر ۾. ها. سو اسان ته ڪم ڪيا ڪونه آهن. ها. ڪهڙا اسان ڪم ڪيا آهن، ڪهڙا ڦوڪون هڻون. ها. تو ووٽن جو بس قيمت آ، قيمت ٻڌا بس گهڻا گهڻي تي ووٽ. سائين هينئر مون کي فون آيو. ها. سامهون واري پارٽي جي. ها. هن چيو عام ريٽ 20,000 هلي پيو. 20,000 ووٽ؟ 20,000، ها 20,000 رپيا هڪڙو ووٽ. هڪڙو؟ هڪڙو ووٽ. چڙهڻ کان بعد ۾ توهان به ڪمائيندا آهيو، 50,000 هڪڙي ماڻهو تي ڪمائيندا آهيو. اٺ نه ٻيڙو ٻڙ جي يار ريٽ. پر هن چيو ته مان توهان کي ڪم سي ڪم 30,000 رپيا ڏيندس هڪڙي ووٽ جا. ها. هاڻي سائين توهان ته هاڻي اسان جا پنهنجا آهيو، ويجها آهيو، رت آهيو. هو ته پوء به پرايا آهن، توهان جا يا هنن کان 5000 وڌيڪ ڏيندؤ. صبر ڪران ووٽ حساب ڪيان. 10,000 ووٽ آهن، وڌيڪ قيمت ڇا هوندو، لک ڏيڍ مس هوندو. سڄي ڳوٺ ۾ گهڻا پنهنجي پولنگ تي 20 ڳوٺ آهن، 20 گهر. ٺيڪ آ. سڀني کي توهان ٿوري 25 25,000 ڏيندؤ. نه آئون هڪڙو حساب ٿو ڪيان. حساب لڳاء، حساب لڳاء. ان ۾ 11 گهر پڪا هن جا آهن. تنهنجو ڳوٺ وري گهر الڳ آ ته اسان جي گهرن معنيٰ هڪڙي هڪڙي. ادا تنهنجا 10 ووٽ اسان لاء ضروري آهن. ها نه. ها صفا ضروري. پوء هاڻي چي توهان اهو مالڙو منهنجي اڪائونٽ ۾ ٽرانسفر ڪري ڇڏيو. ائين نه ڪر 20,000 هاڻي وڏو ووٽ جو ريٽ آ ڪجهه نه. سائين مان ته توهان کي ٻڌايو هاڻي جيڪو توهان جي مرضي اڪلو ٿو ته مان کي پئسا چئي ٿو موڪليائين پيو مان زبردستي ان کي بيهاريو آ. هن پئسا موڪليا پئي مون زبردستي بيهاريو آ. چئي ته مان هاڻي توکي دعوت تي اچان پيو بس اعلان ڪر. مان چيو بابا تون ٻه ٽي منٽ بيهه خبر اسان جو پنهنجو آ پهرين خبر پوء تون. بابا پئسا ڪيش ته ڪونه آهن پوء. اڪائونٽ تي موڪلي ڇڏيوسين اڄڪلهه اڪائونٽ واري سسٽم آهي منهنجو اڪائونٽ جو نمبر توهان وٽ هتي هي فيلڊ اٿس هن کي موڪلي يو بي ايل واري ۾. ها يو بي ايل واري ۾ موڪلي ڇڏيو. ٺيڪ آ 20,000 ووٽ ته 2 لک روپيا. ها 2 لک روپيا. 2 لک روپيا ٻيو 10,000 روپيا وري هتي جي توهان جيڪو آيا آهيو انتظاميا جي چانهه پاڻي ٿيو. چانهه پياريو ته ڪونه اٿئي. بابا هي سسٽم ٺهندو نه انتظاميا اڃا توهان اعلان ڪنداسين ان کان پوء خرچ بچت ڪنداسين توهان جي لاء. ها يار ڪجهه ته خرچ بچت ٿيندو نه ايڏا وڏا اسان غريب. بابا هي اڪائونٽ چيڪ ڪر 20 2 لک موڪليا من. ها 2 لک 10,000. پئسا اچي ويا سائين. ها پئسا اچي ويا سينڊ ٿي ويا اٿئي. بس ٺيڪ آ مان چيڪ ڪيان. ٺيڪ آ. هاڻي ووٽ پڪو آهي منهنجو. پئسا اچي ويا هاڻي منهنجي ڳالهه ٻڌ يار ٻيو ته سڀ صحيح آ. ها پئسا اچي ويا ٻڌ هاڻي ووٽن ۾ ڪو مسئلو بسلو نه هجي ها صبح ووٽ جي ڏينهن صبح جو گاڏي موڪليندوسين بس پوڙها پوڙهيون کڻي اچجان بس هڪڙو انگوٺو هڻي جان ڇڏائي. يار ٻيا ته مسئلا سڀ صحيح آهن پر هڪڙو مسئلو آهي ايڏا ووٽ جيڪي پاڻ ڳڻيا هئا نه. ها. انهن ۾ ٻه ته منهنجا ڏاڏو ۽ ڏاڏي هئا. انهن کي ته اهي ته گذاري ويا، اهي مون کي وسري ويو. باقي بچيا ٻه منهنجا چاچو ۽ چاچي. انهن جو به ڪو گهر ۾ پاڻ ۾ جهيڙو ٿي پيو الائي ڪيئن. ڪاوڙ ۾ ڪو ڪارڊ ٽٽي پيو انهن کان الائي ڪيئن. ڪارڊ ۾ جيڪو چاچي جو فوٽو لڳل هو نه اهو ڪارڊ مان نڪري ويو. ته هاڻي ان جو ڪارڊ به ناڪارو ٿي ويو. پوء ته بابا تون سوير ٻڌائين هينئر ٽيم ئي ڪونهي هاڻي آئون نادرا وٽ ڪهڙي هينئر ڪم سي ڪم پنجن ڏينهن جو ٽائيم گهرندا نادرا وارا يا ڪارڊ ٿوري ٺهندي. توهان مون وٽ دير سان ماري ڇڏيو نه يار. توهان مون وٽ دير سان آيو ته پوء ان جي جيڪي اولاد آ ان جو به ڪارڊ نٿو ٺهي. رهي مون واري ڪارڊ ته پوء يار اهو جيڪو بينظير وارا پئسا ملڻا هئا ته مون وري پنهنجي ڪارڊ وڌو ان اي ٽي ايم ۾. هن ۾ ياد ڦاسي پيو هاڻي هن مان نڪري ڪونه ٿو. ڪارڊ اي ٽي ايم ۾ ڪيئن وڌئي تون بينظير جا پئسا پوڙهن کي ملندا آهن تو اي ٽي ايم ۾ ڪارڊ ڇو وڌو؟ اصل ۾ مون پنهنجي پوڙهي جي ڪارڊ وڌو نه ان ۾ اها ڦاٿي پئي آ مون وارو ڪارڊ ته بئنڪ ۾ گروي رکيل آ ان چيس مون 50,000 ورتا. قرض ورتو هن جو. ڇا جا پئسا واپس ڪر بس منهنجي پئسا واپس ڪر. پئسا هاڻي ائين نه ڪيو پئسا هاڻي ائين نه ڪيو اسان جيڪو اسان غريبن جي محنت آ هاڻي توهان کي هن سال نه ته اڳئين سال ڏينداسين. اهو ڪهڙو طريقو آ 20 توکي نوٽ ڳڻي به هاڻي آئون توکي ڇا ڪندس سڃا ٽرڙ اٿئي به ڇا؟ مون وٽ؟ ها. چئي اب ڇا ٿي؟ انگوٺن کي آئون ڇا ڪندس؟ انهن مان ته مون کي انگوٺو ڏنئي باقي ڇا؟ سائين اهي ئي ته لڳندا آهن اتي. اهي ته پئسا وٺي ڪيڏي مهل ڪو چئي ٿو ڪارڊ ڪونهي ڪيڏي مهل ڇا ٿو بس انگوٺو ته انگوٺو ڪڍي ڏنئي پئسا وٺي. ها سائين اهو ڪارڊ ته منهنجو پئسن ۾ ڦاٿل آهي. هاڻي آئون اهو ته ڇڏي تون مون کي ٻڌاء اهو مڙهين وارو ڪارڊ ڪيئن ڪڍندس يار اهو ته اي ٽي ايم ۾ ڦاٿل آهي. اي ڌوڙ وڃي با تو اهڙو گهوڙي ڇڏي اهو سردار پري ٿي. سائين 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 ويو تنبو اهڙو هڻندو سائين هلو بابا ها اڙي ٻڌ اڙي خبر ڪانه آيو مون اڄ 25,000 رپيا ووٽ چئي ويو سامهون واري کي چيم ته 40,000 رپيا ووٽ ڏي ٿو ته پوء گهرائينس ها مان ويٺو آهيان ها.